Çapemeniya brez ketkarın çapemenin heja. Az da xazım da der hakkı şahsi xoda, kesayeti xoda agahdari bidim çapemeniye. Navemin Hurşit Külter. Az endame reveberya debepa şırnakı bajerim. Dimijara ku jihela hezin devlada tırgıve hatumu ravandın o piştive girtine bertekene bizim gel gelime kuristane ne tevin av ne tevi peş kette bu dve mijare de kette bu rojave jber viye ki dıxazım ve mini de agahdari bim pişti demek ki derfet şey bu kunha ez vi agahdari bedim yani jber rauşa ulayi hatta naha من نه کاری بود و آگاهداری بدم چاپ منیه بدم رای گشتی نیش بر وسدم کسین کو امجین سازین کو گلمه کو حتی نها خودی درکت نه که نشان دایی الی بر نخواد خازن بر کو اش بر روش که اولهی ها بکو حتی نها من نه کار از و آگاهداری پار و بکیم دخازم در حق مجاره ده جی چاپ منیه را رای گشتی را de derbare amjin girtan amın o pişte derketina min avır yani hatın amın avır da ne de hazım ve agahdari bedim ne hava ki despek yemin guz yani as Hurşit Külter yani reveber de ba bajer şırnak de 27 gulan de jeheza hela hezen devlet atrik ve hatım girtin Beryave yani emcil sürece ki abluka dına bajarı şırnağı da peşket. Ez cibe ki reveberi partiye ku gelme emcil dıvır da de bajarı şırnağı da reveberiye cevheri yani avaya ki demokratik xas xa revebe bi jiyaneke demokratik jiyaneke xa reveberi jiyane xa revebe ecber ku hatta naha devlet emjin politikayın kırkirini siyasi çandı sergeleme dehat meşandın. Emjin ne de xast emjin çare seriye ki usa peşkeve de encam öyle de yani gel irada xa rabar kir xast buxa xa revebe be. Ez jiwa ki revebere de be peş xa emjin de partiyama da tüzüka partiyama da jih. Yani xwajihi mafeki rawaya mesela mafeki nav tuzika partiya madaj barnama partiya madaj ha xwasariya demokratik yani hem Kurdistan hem de Türkiye gishti da ha erji ve ki reveber ve partiya ve ki peşenge ki geleme min de nav da jehgert de abluka ku amjin de şnaq da das pekirde erji legal gele xamam nava bajer da yani pişti demek derecem jin operasyon qadi yani derfet çene bu ku amjin ve nav bereden bajer der Kevin. Yani olsa pır erişen tundi ha bu. Yani rujen davi mesela 27 gulane government khas az der Kevin. Bu kha bişkilagi sivili. Yani şeyle hezen devlete ve hatim girtin. Demek ki vana min lubakha girtin. Yani qasi sizde ruja olsa az olsa binayake de girtim. Binayake olsa qataki bodrum da. Hatım girtin yani dve sürece de dve demide sermin brasi işkence kirin yani işkence fiziki hayani psikolojik dan meşandın dve demide hemjin osa dıxastın yani hem sihurti peş bıxındı kesayet hem de hemji elhember işte reveberiye cevheri osa dahuyani bedim ev bedim yani vimli de zaf osa serde hatına ki erişeke çebu Vanaj mesela cehela komeki ve qasi kumu fam kiri evyan olsa ki komeki bu yani olsa emjin evi ama ve ki polis özel hareket bu yani ev ku desteser kirin vanaj cem ha girtin yani van az bizim çantroje kum bahs kiri de vanaj cem ha girtin dem olsa dugutin em tabu kujin em tanj hola rakin yani vimli de olsa zayıf sarımın dahat. Şu adam dama pişti kuaz der kettim. Min fam kir ku mesela bana nava kadar cana nakaş dikirin. Yani de gütün hem de aslında hem viyana işte kun de hazın jebe girin hem vi bu kujin ev bikin.
بس مفانکر کو اگر برتکن گلمه برتکن سازی و دزگیه نتوی نام نتوی چنه بیا دست پکه ده وان بکشتن چون گو سناف صحبت خواه ده هندکا دگوش خواه او روژه وک چه بویا حتا کو روژه ذاتن یه رابه یعنی روژه ای دو روژه بحثاوی بکن پشت ده او روژه رابه هم تکارن ایجا شغل رابه کنجی یعنی اوسا یعنی اوسا دهات او منجی پشتی میگو مثلا نو پشتی 13 روز یعنی گور او من اجبار کو سا اسا وی دمی دا امجین چند روز ماما دست و ده افده یعنی وی ملی دا این بر کو وسا اشکنجه که مثلا پسیکولوژیک اف دکر یعنی گور تخمین 13 روز بی یعنی قصه از اف دکم یعنی پشتی دمه که مثلا خانی کو است دمای یعنی از داخستم مثلا قاطه کی جورتر دور ده وسا دمه که کو سا گنجاو ده من دید از جبینا در کتم از راویان پشتی من وانا فرق کرن یعنی ایریش پش من ده کرن جا اما مخواج دست وان ده خلاص کر مخواج رزگار کر از دمه که مزا پشتی وی از من وان تاخان ده مثلا وی تاخان ده هینا آبلو قایی دام ده کر در فتح من چی نبکو مثلا از در کهوم خواب گیهنم چاپ همانی خواب گیهنم رای گشتی خواب گیهنم در دور مالباتی یعنی وسا قصی وسا امجین چل چل پنج روزه که وسا از ناو باجر دم هم امجین هنک خانیان ده از مام بشتا اصا هنک کسا را من مثلا سویل راست هاتم برخوادرین ده ناو باجر ده مثلا وارا راست هاتم بشتا امجین بدم اکی امجین از وان روزه ده اج باجر در کتم یعنی پشتی باجر در کتم جه یعنی اب نیزی دو مه یعنی بری ام بیجین رین جدا ام جن به هنک هنک ناسی نه هنک کسایتان از حیا ورهاتم یعنی ای کو مثلا عالی کاری دابن م او یعنی اش بر روش وانه اولهی نخوازم وانه اشکره بکیم یعنی کی جان ریده هاتم دریا مثلا بریا کی هاتم مفر نه نخوازم و اشکره بکیم بس دخوازم بیجیم یعنی پشتی گرتن هم بیشین گرتن آمن اوسا ایریشن هم بیشین پسیکولوژیکی فیزیکی سر من دان مشاندن از دست و رزگار بم گهشتم و داره یعنی حتی نها جبر روش اولهی جبر اوسا درفت اکو از خواب گیرم چاپ منی پیک نهات اف آگاه داری اکو از نها دادم جه پیش نکت بر ویجی یعنی درگ ما اینه که پیش کت نه اما دخوازم و بیجیم یعنی دست پیک دم جین ایکو پشتی هات گرتن آمن هلا دولت پشتی رواندن آمن ایکو بر تکن هم بر دولت هم بر اوسا پیش خستی کسایت هم بیجین سازی دزگین نتوی نام نتوی همی راجه براستی سپاسی خواه پیش کشکیم دست پیک دایکن شمیه دایکن آشتی همو دایکن کردستانه همو سازی دزگین پارتی همجین کردستانه هم نتوی هم رای گشتی جهانه در جه گلک سازی دزگه کسایت جه خودی در کتنه که هم بر کسایت هم در پیش خست شخواه یعنی دست پیکه در جه گو اگر یعنی منش حوله نرا کربن اگر من نکشت بن یعنی به انجام وان بر تکان در بو انجام وان خودی در کتنان در پیش کت انش بوی به وان همو کسایت سازی و دزگیه را سپاسی خواه پیش کش دیکیم یعنی از وی بیجیم یعنی مثلا چاوکو دست پیک ده من جی امجین گلی مر امجین اف کر یعنی من به هفر تکوشین دامشان یا خواره و بری اش نها پیده جزه همان بردام بکیم یعنی بر خواره و بری یا جوهری ما فکر خوزایی ما فکر روایه دیگه لیمه ویاد بردام که امجی اشگی کلکا وانا بسکنم یعنی هم بر وی برخوادان جی مثلا برخواده ری جی پیش که برخوادان وان جی مثلا زارو کن وی گلی جی مثلا برخوادان وی اوده از پیشگیری وان جی دیدم یعنی تایبتی جی یعنی پارتی هم امجین وی میده دخوازه یعنی نری نوی چیه از باشه اونا که ما بخواد کارو نو بکن اما از پیشگیری که دیدم هم برخوادان وانا همجی جار جل کلک هم جی خواره بری جوهری دسا کنم از دوباره یعنی بوی حاطنا زور سپاست کم یعنی بوی که دست پیک آگاه داری بو نا خوازم زده درش بکم
Yani deme peş olsa berfrahi cardi agahdari bedim, dahiyani bedim. Çapamın evi çakayım karın, yani pır sevaj begirin. Avi gavi tane de xazıvant işte bejim, cardi bu hatına vas pastken, bu kedavana zor spas.